آزمانک، چمانی تہ ءَ رستگیں شہر۔ آئی ءَ کاگد ءُ پنسل دست ءَ اتنت ءُ جیڑگ ءَ ات کہ وتی وابانی شہر ءِ ڈولداریں عکسے جوڑ کناں۔ شہر سرسبز ات، چاریں نیمگ ءَ درچک اتاں۔ دریا ءِ نیلیں آپ ءُ آپ ءِ سرا بیگاہ ءِ وہد ءَ روچ ءِ ایر روگ ءُ رولچکیں ندارگ وتی مٹ وت ات۔ اے ندارگ ءِ تہا ما دوئین اتاں ءُ دگہ کس نیست ات۔ من آئی ءِ کٹ ءَ وپتگ اتوں ءُ آئی ءِ یک دستے منی موداں سمارگ ءَ ات ءُ یک دستے ماں نرمیں گوراں گلائیش ات۔ مئے چپ ءُ چاگرد ءَ پل ءُ پاتو وتی دنیا ءَ مست اتاں۔ بلبلانی شیزارگ، شانتلانی کوکو ات۔ من آئی ءِ چمانی زر ءَ گواز کنگ ءَ اتوں۔ ما وتی شہر ءَ ہر تہر ءِ درچک پل کشتگ ات۔ ہر پیمیں مرگ ءُ دلوت شہر ءِ براہ اتاں۔ نیلیں زر ءَ میل ءُ یدارانی لڈگ ءُ شہر ءِ ڈولداری ءَ زیبائی ءَ را دگہ رنگے بکشاتگ ات۔ اے ندارگ ءِ تہا ما دوئینانی ارواہ انچو پیوست ات کہ انچو سما بوگ ءَ ات کہ مارا بید ءِ اے ندارگاں ءُ اے ندارگاں بید ءِ ما نہ بیت ءُ ما یکے دومی ءِ واستا اے شہر ءَ ودی کنگ بوتگاں ءُ اے شہر اوں مئے واستا جوڑ بوتگ۔ مئے مستریں واہگ ہمیش ات کہ مئے مہر ءِ کسہ سرجمیں دنیا ءَ شنگ بہ بیت۔ ہرکس بزانت کہ ما یکے دومی ءَ چکا مہر کناں ءُ شیرین پرات، سسی پنو، ہانی ءُ شے مرید، ہیر رانجھا، لیلا مجنو ءُ دنیا ءِ ہر مہرانکی کسہ مئے کسہ ءِ دیما کسان ءُ بے ارزشت بہ بیت۔ من یک انچیں شہرے ءِ آباد کنگ ءِ جہد ءَ اتوں کہ چہ بہشت ءَ زیبا ءُ جلوناک تر بہ بیت۔ ءُ اے کار ءَ منا آئی ءِ کمک اوں گون ات۔ آ ہر وھد ءَ منی ہمراہ ات، چو منی ساہگ ءَ منا گوں ہوار ات۔ من نزانت کہ بندات ءَ چہ کجا بکناں۔ ہر ندارگ منا وتارا جوڑ کنگی ات۔ یک انچیں شہرے ءِ واب ءُ گمان منی چمانی سرا ات کہ دنیا ءُ جہان ءِ مردم آئی ءِ چارگ ءَ بیاہنت ءُ مئے مہر ءِ کسہ ءَ در بہ برنت ءُ واتر وتی میتگاں کہ رونت، گڑا وتی ہمراہ ءُ ہموطناں مئے کسہ ءَ الم بیارنت ءُ ہر کس اے کسہ ءَ اشکنت، آ پہ اے شہر ءِ ندارگانی یک برے چارگ ءَ بے تاہیر بہ بیت۔ مشکے چہ دروازگ ءِ پشت ءَ در سٹ ات ءُ لوگ ءَ ناکو ءِ لاڑکیں دوئیں پشیاں ہنجگے جت ءُ مشک ءِ رندا کپتاں۔ اے کوکار ءُ جاکاں آ ہوں گڑت۔ دست ءِ برشے کپت ءُ سیاہیانی سرا ءُ سیاہی تیوگیں تاک ءِ سرا تالان بوتنت ءُ سرجمیں ندارگ تامر۔